салом бинандагони азиз, имрӯз чоршанбе 21 август аст ва соат ба вақти шаҳри Прага расо 10. ҳоло фурсати эълони Сархатти мавзӯи барномаи хабари имрӯз фаро расид. тафсилоти ин ва гузоришҳои дигарро дар барномаи ахбори озодӣ соати расо 1 дар пахши мустақим ва ҳам сабти онро дар саҳифаи Озодӣ видео метавонед тамошо кунед. қурби доллар дар бозори ғайрирасмӣ дар Тоҷикистон пас аз оне ки Бонки миллӣ қурби расмиро боло бурд, гаронтар шуда то ба 9.90 дирам расидааст. дирӯз 20 август Бонки миллӣ бо як қарори ғайримунтазира қурби расмии долларро то ба 9.70 дирам боло бурд. бо қарори Бонки миллӣ дар Тоҷикистон қурби расмии сомонӣ дар баробари доллари амрикоӣ дар як шаб 27 дирам поён рафт. агар рӯзи 19 август дар бонкҳо дар ивази 1 доллар 9.43 дирам медоданд, пас рӯзи 20 август қимати 1 доллар ба 9.70 дирам расида буд. Бонки миллии Тоҷикистон гуфт ба он ҳадаф ин тасмимро гирифт ки қурби расмии доллар аз қурби он дар бозори сиёҳ фарқияти зиёд дошт. чаро тасмими Бонки миллӣ чунин вокуниши бозорро ба бор овард? тафсилотро дар барномаи ахбор хоҳем гуфт. гурӯҳи 180 нафари ҳоҷиёни тоҷик субҳи имрӯз 21 август тавассути ҳавопаймои Тоҷик Эйр аз шаҳри Мадинаи Арабистони Саудӣ ба Душанбе расиданд. бозгашти зоирон то 2 ҳафтаи дигар то 1 сентябр идома мекунад. имсол барои адои ҳаҷ ба Саудӣ беш аз 5000 нафар рафтааст ва аз ин шумор 3 нафар аз сокинони Тоҷикистон фавтиданд. ҳаҷ барои пайравони дини ислом яке аз 5 амали фарз муайян шудааст, аммо طبق قرار 4 سال پیش از تاجیکستان تنها نفرانی از 40 ساله بالا میتوانند به حج روند. همکاران ما زائران تاجیک را در فرودگاه شهر دوشنبه در برابر خویش و اقربا پیشواز گرفتند. زائران با کدام روحیه به وطن برگشتند و چی ها گفتند در برنامه اخبار خواهید دید. اداره امبودسمن کودک و یا وکالتدار حقوق کودک در تاجیکستان تصمیم گرفته است که فرزندان لولیان را به تحصیل جلب کند. این اداره تصمیم دارد با راه اندازی یک برنامه تعلیمی ویژه کودکان اقلیت‌های ملی و لولی تباران تاجیکستان را به مکتب جلب کند. برنامه به تحصیل فرا گرفتن این گروه کودکان هم با توسعه کمیته محو تبعیض نژادی سازمان ملل صورت گرفته است که از این کشور خواست شرایط فراهم بیارد تا از جمله دختران لولی به تحصیل مناسب دسترسی داشته باشند و از مکتب بیرون نمانند. تفصیلات این موضوع را نیز در برنامه اخبار برایتان خواهم گفت. سامانه آژانسی اطلاعاتی مستقل تاجیکستان آزیا پلوس کاملا دستنارس شده است. سامانه های خبرگزاری از روز 19 اوگوست باز پورا دست نارسند. خوانندگان این خبرگزاری شکایت میکنند که حتی با واسطه VPN یا فیلتر شکن ها نمیتوانند به سامانه وارد گردند. مسئولان خبرگزاری روز 20 اوگوست گفتند تحقیق آنها نشان داده است که در DNS سروری وبسایت صحوه به میان آمده است، اما معلوم نیست که اشتباه در DNS سروری وبسایت چگونه پیدا شده است، در حالی که تا چند روز پیش دسترسی به سامانه آژانسی توسط فیلتر شکن‌ها در داخل و در خارج بدون آن هم ممکن بود. مقامات خدمات علاقه و مسئولان خود آژانسی در این باره چی میگویند؟ منتظر باشید، در برنامه اخبار این موضوع را با جزئیاتش بررسی خواهیم کرد. روزهای اخیر پی هم حامیان حقوق حیوانات در پایتخت ایران شهر تهران جمع شده خشونت و کشتار بیرحمانه سگ‌های دیدو یا خود ولگرد را از جانب مقامات تهران مورد انتقاد شدید قرار می‌دهند. این چاره‌بینی‌ها بعد از آن آغاز شد که در شبکه‌های اجتماعی نوار قتل بیرحمانه سگ گریان نشر شد. حادثه های همسان ضمناً در تاجیکستان هم رخ داده بود که باعث نگرانی دوستداران سگ گشت. بینندگان عزیز، در برنامه اخبار ما پاره های از نواره که باعث اعتراض ها در تهران شد نمایش میدهیم. برنامه را تماشا کنید و نظر خود را در این باره بیان دارید. بیننده ارجمند، ما هر لحظه خبر و حادثه های تاجیکستان و جهان را پیگیری میکنیم و اگر در این فاصله وقت حادثه و یا نوگانی تازه رخ داد، حتما شما را در برنامه اخبار با آن آشنا می‌سازیم. تا کمتر از 3 ساعت دیگر ما را در پخش زنده در صحیفه آزادی ویدیو در شبکه اجتماعی یوتیوب و در صحیفه های رادیو آزادی در فیسبوک و ادناکلاسنیکی همراهی کنید.